مانيش ملايكة باش نخرج من هالحياة ب zéro faute، سواء عن حسن وسوء نية، سواء فعل وقول. مسؤول على اللي نقوله، مش على مخك كيفاش يأول. مش نهول، هذا الكلام اللي نقدر نوصف به الهول اللي جايني وجايك. غير كون حاضر للشر القادم، كون حاضر الوقت فيه الحق ما تلقالوش معالم. تلقى الظلم دم وما ظالم وانت فاهم ساهم، donc اصنع ما تشان، كنت على روحك ماكش حاشم. كي تكون جاهل جهول مجهال جهل جهالة، بصيغ المبالغة الخمسة ما ينفع معك حوار. ابشر بالذل يا الذليل، عشنا الذل من بعنا الذلك اللي طلق مرته بالثلاثة وجابك تيس مستعار. ساعات خروجك على المسار يكون لك فايدة في المستقبل، وجيعة واحدة دوامها قليل ولا ألم مسترسل. احسب المجتمع عبدا والمرض فيه استفحل، كانت تحب تبقى معافى زرب روحك استأصل. ساعات خروجك على المسار يكون لك فايدة في المستقبل، وجيعة واحدة دوامها قليل ولا ألم مسترسل. احسب المجتمع عبدا والمرض فيه استفحل، كانت تحب تبقى معافى زرب روحك استأصل. راضي بروحك كيف الهيشة اللي تبع طبع، لهذا يجي يركب الكل على ظهرك تطلع. ما تقولش هاي مرة واحدة وتو ما عادش يرجع، اللي لقاك لقمة سهلة صاحبي منك ما يشبع. بين يديك الحل والخلاص، بين يديك الحل والخلاص، بين يديك حل عينيك وما تخليش الدورة تدور عليك، وما تخليش الدورة. الملايكة تقيد على الناس الكل بخلاف المجنون، كان جات ذنوب عندها ريحة تخيل كمية الإحراج. واحنا هنا حاسبين رواحنا الكلنا من الفرقة الناجون، عملنا افلام وقف وراها بليس في الاخراج. وفي التيك توك والانستغرام تشوف رحابة الصدور، خديتو من ديمقراطية الغرب كان القشور. لقات الحل في البزور كل من فقدت في وجه الامل، دزيتوه للجيل الجديد هز الجمل بما حمل. وهاني نشوف في النتائج ونعاين في الاضرار، خرجتوا لنا جيل كالحمار يحمل اصفار على اليسار، واللي ما يشوفش انها لا تعمل ابصار ولكن تعمل قلوب التي في الصدور. donc ما تلومش، لوم على روحك وصلح اللي تكسر، وخرج من عنق الزجاجة قبل ما الطابو عليك يتسكر. ما تكونش سلعة في دين اللي ما يسواش وبيك يسمسر، ما تخافش من عتمة الليل جايك نهار مبصر. لوم على روحك وصلح اللي تكسر، وخرج من عنق الزجاجة قبل ما الطابو عليك يتسكر. ما تكونش سلعة في دين اللي ما يسواش وبيك يسمسر، ما تخافش من عتمة الليل جايك نهار مبصر. راضي بروحك كيف الهيشة اللي تبع طبع، لهذا يجي يركب الكل على ظهرك تطلع. ما تقولش هاي مرة واحدة وتو ما عادش يرجع، اللي لقاك لقمة سهلة صاحبي منك ما يشبع. بين يديك الحل والخلاص، بين يديك الحل والخلاص، بين يديك حل عينيك وما تخليش الدورة تدور عليك، وما تخليش الدورة تدور.